السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. اليوم إن شاء الله غنحاولوا نتعرفوا على l'adjectif qualificatif أو ما يعرف بالصفة الوصفية. غنشوفوا التعريف، نشوفوا ما معنى الصفة الوصفية، qu'est-ce que ça veut dire un adjectif qualificatif. من بعد غنشوفوا l'accord de l'adjectif qualificatif، وفي الآخر إن شاء الله نشوفوا les fonctions de l'adjectif qualificatif. Définition، تعريف. L'adjectif qualificatif indique comment sont les personnes, les animaux, les choses. Il s'accorde en genre et en nombre avec le nom ou le pronom auquel il se rapporte. L'adjectif qualificatif indique comment sont les personnes, les animaux, les choses. Il s'accorde en genre et en nombre avec le nom ou le pronom auquel il se rapporte. يعني تستخدم الصفة الوصفية للتعبير وكذلك الدلالة عن حالة الأشخاص أو الحيوانات أو الأشياء، وهي تتبع الاسم أو الموصوف في التذكير والتأنيث والإفراد والجمع. نشوفوا مثال exemple. فاطمة est une bonne élève. فاطمة est une bonne élève، يعني فاطمة تلميذة جيدة. Donc جيدة أو bonne هو l'adjectif qualificatif. D'accord. Et élève, ça c'est un nom commun féminin singulier. Donc l'adjectif qualificatif s'accorde en genre et en nombre avec le nom auquel il se rapporte. هنا le nom عندي un nom commun féminin singulier لهذا كتبنا bon avec deux N E. كان un nom أو كنقصدو un nom masculin نقولوا مثلا أحمد est un bon élève. أحمد est un bon élève. هنا نقولوا كنقصدو un nom يعني المذكر. D'accord. Donc bon est un adjectif qualificatif. Il qualifie élève. يعني كلمة جيدة أو bon تعتبر صفة وصفية تصف كلمة تلميذة، وكلمة élève تعتبر موصوف أو ما يعرف بالاسم. نمر الآن نشوفوا l'accord de l'adjectif qualificatif. كما سبق لي قلت l'adjectif qualificatif s'accorde en genre et en nombre avec le pronom ou le nom auquel il se rapporte. يعني الصفة الوصفية تتبع الموصوف أو المنعوت أو يمكننا نقول الاسم في التذكير والتأنيث والإفراد والجمع. نشوفوا بعض الأمثلة من أجل الشرح أكثر. exemple un bon élève. كما كتلاحظوا معايا هنا عندي l'adjectif qualificatif هو bon وélève هو الموصوف أو المنعوت أو الاسم. donc élève c'est un nom commun masculin singulier وهو يتبع المنعوت أو الموصوف. donc bon adjectif qualificatif masculin singulier. un bon élève تلميذ جيد. une grande maison منزل كبير. donc كما كتلاحظوا هنا عندي grande هو l'adjectif qualificatif féminin singulier. maison c'est un nom commun féminin singulier هو الموصوف أو المنعوت. des femmes intelligentes نساء ذكيات. كما كتلاحظوا دائما عندي des femmes هو الموصوف أو المنعوت c'est un nom commun féminin pluriel. intelligente ça c'est un adjectif qualificatif féminin pluriel دائما يتبع المنعوت أو الموصوف. un garçon sage يعني طفل الحكيم أو ولد الحكيم. donc كما كتلاحظوا دائما عندي اسم مفرد مذكر وadjectif qualificatif مفرد مذكر. نشوفوا الآن la fonction de l'adjectif qualificatif. بالنسبة للوظيفة ديال الصفة الوصفية عندنا جوج وظائف. كاين ابيتيت وكاين اتريبي، يعني صفة مسندة وصفة أو نعت كتكون ابيتيت. كيسكو صافي دير الادجكتيف ابيتيت هو ملي كيجي الموصوف أو الاسم مع الاسم كيجي ملاصق مع الاسم. واتريبي ملي كيكون سيباري دي نون باغ ان فيرب ديتاي، يعني كيكون مفصول على الاسم بواحد فعل الحال. donc la fonction de l'adjectif qualificatif peut être épithète ou attribut. يعني الصفة الوصفية يمكن أن تكون attribut أو لا épithète. et les épithètes quand il est placé en nom، يعني كنقولوا بأنها épithète، يعني كنقولوا الوظيفة ديال هذا l'adjectif qualificatif épithète ملي كيكون جاي ديريكتومون يعني مباشرة مع الاسم. هنا كنسميو لا فونكسيون ديالو
épithète أو ما يعرف بالنعت. exemple مثال il a acheté une belle maison يعني اشترى منزل جميل. كما كتلاحظوا معايا الادجكتيف كاليفيكاتيف او الصفه الوصفيه هو بيل ميزون هو لو نو. دونك هنا لا فونكسيون ديالو ابيتيت. علاش ابيتيت؟ لانه جاي بلاسي ديريكتومون او نو ميزون، جاي مع الاسم ميزون، لهذا لا فونكسيون ديالو غيكون ابيتيت. داكور. غنشوفوا l'attribut أو الصفة المسندة، ما يعرف بالصفة المسندة. Il est attribué s'il est séparé des noms par un verbe d'état. يعني نقول أن la fonction ديال l'adjectif qualificatif أو الصفة الوصفية attribué أو ما يعرف بالمسندة باللغة العربية إذا جاء séparé يعني مفصول عن الاسم بفعل الحال un verbe d'état. وسبق لنا بطبيعة الحال تحدثنا على لي فيرب ديتا اللي هما افعال الحاله. وقلت دائما ملي كيكون عندي ان فيرب ديتا كنلقاو من بعد ان ادجكتيف كاليفيكاتيف يعني صفه وصفيه وليس مفعول به. دونك افعال لي فيرب ديتا كاينين بزاف. بطبيعه الحال دائما كنعطيو بعض الامثله كما غنشوفوا عندنا اتر هو فعل الكون، دوفونير يعني اصبح، دوفونير اصبح، باغيتر ظهر بدا، ريستي دوموري يعني بقي مكث، سومبلي يعني ظهر او شبه يشبه، الى غير ذلك من افعال اللي كيعبروا عن الحاله. وما تنساوش دائما نعاود نذكر بها بعد فعل الحاله دائما كنلقاو صفه وصفيه يعني ادجكتيف كاليفيكاتيف وليس مفعول به. وتكون الصفه الوصفيه مسنده اذا فصلت عن الاسم بفعل الحاله، يعني كنسميوها اتريبي اذا كانت مفصوله عن الاسم un verbe d'état. Donc ça كنسميوها un adjectif qualificatif la fonction ديالها attribut. نشوفوا مثال exemple ce garçon est gentil. ce garçon est gentil. كما كتلاحظوا معايا في هذه الجمله الفاعل هو ce garçon هذا الطفل او هذا الولد. من بعد عندي un verbe d'état اللي هو le verbe être conjugué au présent de l'indicatif يعني في زمن الحدث الدلالي ف troisième personne دي singulier. من بعد الverbe d'état عندي un adjectif qualificatif هو صفة الصفة الوصفية اللي لا فونكسيون ديالو اتريبي. علاش اتريبي؟ لأنه séparé des noms par un verbe d'état. داكور. لهذا لا فونكسيون ديالو كتكون اتريبي. نتمنى أن هذا الدرس يكون نال الإعجاب ديالكم. نمروا الآن نشوفوا تمرين التطبيق. Exercice, تمرين. Trouvez l'adjectif qualificatif dans ces phrases et dites si les épithètes ou attributs. Trouvez l'adjectif qualificatif dans ces phrases et dites si les épithètes ou attributs. يعني نطلب منا أن نلقاو الصفة الوصفية يعني l'adjectif qualificatif في الجمل وغنقولوا من بعد لا فونكسيون ديال يعني واش épithète أو لا attribut أو لا صفة مسندة. Donc la première phrase, j'ai acheté un beau cadeau. J'ai acheté un beau cadeau. يعني اشتريت هدية جميلة. اشتريت هدية جميلة. كما تلاحظوا un beau cadeau. Donc هنا l'adjectif هو beau. Beau هو l'adjectif. J'ai placé directement au nom cadeau. Donc l'adjectif هو un beau ou la beau. J'ai placé directement au nom cadeau. Donc la fonction ديالو هنا épithète. D'accord? Pourquoi? لأنه j'ai placé directement au nom cadeau. La deuxième phrase, cet appartement est petit. Cet appartement est petit. يعني هذه الشقة صغيرة. هذه الشقة صغيرة. كما كتلاحظوا عندي un verbe d'état. من بعد عندي l'adjectif qualificatif يعني الصفة الوصفية. لي فونكسيون ديالها غتكون attribut. علاش attribut؟ لأن عندي l'adjectif séparé des noms par un verbe d'état يعني مفصول على الاسم بفعل الحال اللي كيعبر عن الحال. La phrase suivante, cet animal est sauvage. Cet animal est sauvage. هذا الحيوان متوحش. دونك كما كتلاحظوا معايا عندي دائما verbe d'état فعل الحالة من بعد عندي un adjectif qualificatif يعني الصفة وصفية. La fonction ديالها
attribue. Pourquoi attribue? Parce que nous avons un verbe d'état. La phrase suivante, les grands écrivains sont créatifs. Les grands écrivains sont créatifs. يعني الكتاب الكبار فهم مبدعون. الكتاب الكبار فهم مبدعون. ولكن ما تلاحظوا عندي جوج ديال لي زادجيكتيف، عندي grand وعندي créatif. دونك هنا l'adjectif الاول j'ai placé en nom écrivain، يعني la fonction ديالو غيكون épithète. والثاني j'ai placé après un verbe d'état. Donc هذا attribut. La phrase suivante, ce professeur est sévère. Ce professeur est sévère. هذا الأستاذ صارم. Donc كما كتلاحظوا عندي un verbe d'état، من بعد عندي un adjectif qualificatif، يعني الصفة الوصفية. Donc la fonction ديالها تكون attribut. La dernière phrase, cet élève paraît fatigué. Cet élève paraît fatigué. يعني هذا التلميذ يبدو متعب. هذا التلميذ يبدو متعب. كما كتلاحظوا عندي le verbe paraître qui est un verbe d'état، هو فعل اللي كيعبر على الحالة. Fatigué, ça c'est un adjectif qualificatif. Sa fonction attribut. Donc التمرين ديالنا انتهى. ما تنساوش تشتركوا معنا دائما في القناة على اليوتيوب، وما تنساوش تضغطوا على الجرس باش دائما يوصلكم الجديد للفيديوهات. حيت ما ضغطتوش على الجرس ما غيوصلكمش الجديد. والى درس لاحق ان شاء الله. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته.